تمارسنا اوكي مبار تمارسنا متينا لنا قطعنا من تكنولوجي نجر قرب ابينا صنيهم اجي تمارسنا متينا لنا مبار نقصلينا اوكي مار تقصلي بزعبا سيلف كونفيدنسينا زرارب نيرنا yes ስለዚህ ኣብ ባዕልና ክንሓንፅኦ እንኽእል ነገር እዩ ከምቲ ዝበልክዎ ድማ ትዕቢትን ሰልፍ ኮንፊደንስን ብጣዕሚ ዝተፈላለዩ ነገር እዩ ዝበለፀ ነገር ኣብ ሂወትካ ማለት ኣብ ሂወት ጽቡቕ ዝኸውን ማለት እዩ ትሑት ሰብ ኮይንካ ንርስኻ ብልግዕ እትጥምት ኣትሒትካ ዘይትርኢ ብቕዓታትካ ኣብ ሂወትካ ዘሎ ብቕዓት ብትክክል ክትሪኦ ትኽእል ከም ዝኾነ ይኹን ኣብ ዓለም ዘሎ ሰብ ድማ ማዕረ ዝኾነ ዕድል ከም ዘለካ ማዕረ ዝኾነ መሰል ከም ዘለካ ትፈልጥ ሰብ ኮይንካ ብካልኦት ሰባት ዝጥምቱካ ዘይኮነ ካብ ውሽጥካ ብዛዕባ ርስካ ትርድኦ ዓይነት ኣካይዳ ወይ ከዓ ኣረኣእያ ዘለካ ሰብ ኮይንካ ክትከይድ ከለካ ንስኻ ሰልፍ ኮንፊደንስ ሰብ ኢኻ ትኸውን ማለት እዩ እዚ ከዓ ክህነፅ ዝኽእል ነገር ኦኬ ያ ጽቡቕ ብጣዕሚ ደስ ዘብል መግለፂ እዩ مبار قتيلنا بزعبا اونلاين بيزنس كاخن زراربينا بزحات سبات اونلاين بيزنس انتاي مخانو قاليهم يفلطوا لو زي فلطوها بزحات الله انتاي اونلاين بيزنس كما يسرح كما يخات تسرحوا انتاي مالتي خ زولو بزحات بفلا بزوان زي الزمن الزلنا ناي تكنولوجي ناي ديجيتال زمن سلدخونه بزح حسب بالتكنولوجي تطقيمو بيزنس كجبر ናይ ገዛ ርእሱ ቢዝነስ ክጅምር ዝደልየሉ ዘሎ እዋን እዩ ስለዚ እንታይ እዩ ኦንላይን ቢዝነስ ማለት መጀመርያ ብሓፈሹ ኦንላይን ቢዝነስ እንታይ እዩ so online business ማለት ቴክኖሎጂ ተጠቂምካ ንዓማዊልካ ዝኾነ ኣገልግሎት ወይ ከዓ ቀረባት ከተቕርበሎም ክትክእል ከለካ እዩ ማለት እዩ እንታይ ማለት እዩ እቲ ናትካ ሰርቪስ ወይ ከዓ ናትካ ኣገልግሎት ኣብ ኦንላይን ክርከብ ዝኽእል ኮይኑ ማለት ሕጂ ንኣብነት ኦፍላይን ቢዝነስ ማለት እንታይ ማለት እዩ ንኣብነት ዝኾነ ኣገልግሎት እንድሕር ትህብ ኮይንካ ንሰባት ናብ ኦፊስ መፅኦም ነቲ ኣገልግሎትካ ክቕበልዎ ክኾኑ ከሎ ወይ ድኳን ከፊትካ እቲ ንብረት ናትካ ትደልዮ ንብረት ማለት እዩ መፅኦም ኣብ ነቲ ንብረት መፅኦም ክስታይ ክገብሩ ከለዉ ማለት እዩ ክወስድዎ ክኽእሉ ከለዉ ኦንላይን ክበሃል ከሎ ግን ዝኾነ ገዛ ወይ ከዓ ዝኾነ ኣብ ዝኾነ ህንፃ ኣይኮንካን ኮይንካ ትሰርሕ እንታይ ደኣ እቲ ኣብ ዌብሳይት እዩ ኩሉ ነገር ዝውዳእ ምስ ዓሚልካ ትራኸበሉ ነቲ ዘስተካይደሉ ኩሉ ኣብ ዌብሳይት እዩ እቲ ኦንላይን ቢዝነስ ክበሃል ከሎ ግን ዝተፈላለየ ዓይነት ቅጥዒታት ናይ ቢዝነስ እዩ ዘሎ ስለዚ ነብስኻ ብግልኻ ትገብሮ ኦንላይን ቢዝነስ ክህሉ ክእል እዩ እሱ ከዓ ናይ ባዕልኻ ዌብሳይት ሃልዩካ ንብረት ዝህቡካ ሰባት ባዕልኻ ረኺብካ ነቲ ንብረት ድማ ነቶም ዓማዊል ክትረኽበሉ ትኽእል መገድታት ባዕልኻ ፈጢርካ ልክዕ ከም ድኳን ኢኻ ራን ትገብሮ ግን ኣብ ዌብሳይት እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ ብግልኻ ትገብሮ ነገር ናትካ ቢዝነስ ክህሉ ክእል እዩ እዚ ብዙሓት ዝፍትንዎ ዘለው ነገር እዩ ብዙሕ ውድድር ዘለዎ ነገር እዩ ከምቲ ማለት ብዙሕ ክእለትን ብቕዓታትን ናይ ቴክኖሎጂ የድልየካ ማለት እዩ ፍልጠት የድልየካ ብዙሕ ካልእ ዓይነት ኦንላይን ቢዝነስ ከዓ መብዛሕትኡ እቲ ኣብ ኦንላይን ዝግበር ነቲ ፕሮዳክት ወይ ከዓ ነቲ ቀረባት ናትካ እንታይ እዮም ዝበሃሉ ዲስትሪቢተርስ ወይ ከዓ እትዮም ዘምፁልካ ንዑታት ኩሉ ምስኦም ውዕል ምግባር እንታይ ዓይነት ቀረባት ትገብር ነቲ ዌብሳይት ምስራሕ እዚ ኩሉ ንስኻ ይኮንካን ትገብሮ ሓደ ካምፓኒ ክእለት ዘለዎ ካምፓኒ ብቕዓት ዘለዎ ካምፓኒ ኩሉ ንሱ ይገብር ናትካ ስራሕ ግን እንታይ ይኸውን ንዓማዊል ናብቲ ዌብሳይት ምስሓብ ጥራይ ይኸውን እሱ ከዓ እንታይ ማለት እዩ ማርኬቲንግ ማለት እዩ እስኻ ምስቲ ካምፓኒ ተሻሪክካ ኢኻ ትሰርሖ ዘለካ ነቲ ስራሕ ማለት እዩ እስኻ ዓማዊል ምምፃእ ጥራይ ናትካ ስራሕ እቲ ኩሉ ዝግበር ብድሕሪት ንቢዝነስክ ምክያድ ግን እንታይ ይኮንካን ትገብሮ ስለዚ ከም ፓርትነርሽፕ ወይ ከዓ ሽርክነት ፈጢርካ ኢኻ ትኸዶ እዚ ከዓ ካልኣይ ዓይነት ናይ ኦንላይን ቢዝነስ ኣሰራርሓ እዩ ብዙሕ ዓይነት እዩ ዘሎ ግን ተንክልተ ብሓፈሹ ክገልፆ ፈቲነ ማለት እዩ ኦኬ ጽቡቕ ኣይኖ ስኹን ኣብ ናይ ኦንላይን ቢዝነስ ናይ ናትኪ ቢዝነስ ከም ዘለኪ ብዛዕባ ኮስ ክቅርብ ነገርና እንታይ እዩ ናትኪ ቢዝነስ እንታይ ዓይነት ኦንላይን ቢዝነስ እዩ
so abs حج ساعات زسرحو زلخو مس حدا كامباني شركነት زلوي مالتيو ዝተፈላለዩ ዓይነት ኣገልግሎት ወይ ከዓ ሰርቪስ ከምኡውን ቀረባት ወይ ከዓ ንብረት يقرب እዩ ማለት እዩ ኣብ ሰዓት እዚ 4 ዝተፈላለዩ ዓይነት ቀረባት እዩ ዘቕርብ እቲ ካምፓኒ እቲ ኣነ ዝሰርሖ ዘለኹ ዝያዳ ብኔትወርክ ማርኬቲንግ ዝብል ሽም ይፍለጥ ከዓ ማለት እዩ እንታይ እዩ ብዙሕ ግዜ ማለት ኔትወርኪንግ ወይ ከዓ ኔትወርክ ማለት እንታይ ማለት እዩ ምስ ሰባት ኮኔክት ምግባር ማለት እዩ ሕጂ ኣነ ምሳኻ እንድሕር ኮኔክት ገይረ እስኻ ኸ ምስ ካልእ ሰብ ኮኔክት ጌርካ ኣነ ብኣኻ ገይረ ምስ ካልእ ሰብ ኮኔክት ገብር ኣለኹ ምስ ሰለስተ ሰብ ክኸውን ኣሎ ማለት እዩ እዚ ኔትወርኪንግ ሓድሽ ክስታይ ኣይኮነን ሓድሽ ሓሳብ ኣይኮነን ሰባት ንዘመናት ዝገብርዎ ዝነበሩ ነገር እዩ ኣነ እንድሕር ምሳኻ ተላሊ እስኻ ኸ ምስ ጓል ሓውቦኻ እንተላሊኻኒ ጓል ሓውቦኻ ኸ ምስ ምስ محزة تلالياتني أنا نتا محزة بمن يفلت يازلو بعجيرة بحقوال حبها جيرة يفلت يازلو بربعة النيتورك يا مت يازلا مالتي حتى سبعة بتفترو نيتورك قبل كل سبي نيتورك قبل عم نت ندحر بزعبة فيسبوك كنا زارب كنا فيسبوك بالنيتوركينج عبي فيسبوك سي ولا حنتي كم زي أو يكونن ناي فيسبوك كمباني عبي تايدا اتحدث نقرأ خلو عبي حجي نتوركينج بتعمي أدمع زخونة ناي بيزنس موديل كم زخونة رخيبة مو مالتي نمنتاي سب قلتيفو بأفتار ويكاس سب بمزرابسي حبريتا قلتيفو كحلف سلازة خيل مالتي سلازي تعاني جسورحو بيزنس تما نتعامل كان ختركب بالنتورك خات عميل كاتركب مالتي تي قرباتك اب اونلاين يزلو كله تزي مالت اب غزاخات حزو على حنت نبرت يلن اب ويب سايت كله تنبرت زلو ግን كمي جرك اخنتي برودكت ወይ كانت قرباتك ናብ ሰባት ተብጽሑ ኢልና ተሓቲትና ግን بالنتورك ትጥቀም ማለት እዩ ኮኔልካ ኔትወርክ ትገብር ኔትወርክ ብዝገበርካ ቁጥሪ ድማ ብዙሕ ሰብ ብዛዕባ ትናትካ ቀረብ ይፈልጥ ካብቲ ብዙሕ ዝፈለጠ ድማ ዓደግቲ ወይ ከዓ ተጠቀምቲ ሰባት ዝያዳ ትረክብ ማለት እዩ ስለዚ ከምዚ እዩ እቲ ስራሕ ንድሰርሖ Okay, well, ጽቡቕ ብጣዕሚ ደስ ዘብል እዩ ኣነ እውን ኣብቲ ናይ ኔትወርክ ማርኬቲንግ ቢዝነስ ስለ ዘለኹ ማለት ግን ሓንቲ ሕቶላት ንምስኣ ብዙሕ ዓይነት ኦንላይን ቢዝነስ ከም ዘሎ ፈለጠ ዋይ ንምንታይ ኔትወርክ ማርኬቲንግ መሪፅኪ ዋይ ኔትወርክ ማርኬቲንግ ንምንታይ መሪፅኪ ንምንታይ ፈቲኻ Okay, so ኣነ ካብ ቢዝነስ ክስታይ ኣይኮንኩን መፅአ ማለት ናይ ቢዝነስ ሰብ ኣይኮንኩን ነይረ ቢዝነስ ሰሪሐ ይፈልጥኒ ኣብ ዓድና ኩላህና ከም ንፈልጦ ገለ ሰባት ሰብ ቢዝነስ ይኾኑ ገለ ሰባት ከዓ ትምህርቲ የድልጉ ማለት እዩ ኣብዛ ዓዲና ብዙሕ ንርኢ ዘለና ምሁራት ቢዝነስ ክገብሩ ከለዉ ኣብ ዓድና ግን ወይ ምሁር ኢኻ ወይ ቢዝነስ ኢኻ ትገብር ሕጂ ከምኡ ኮይኑ ስማዕና ስለ ዝነበረ ኣነ በቲ ናይ ትምህርቲ መገዲ እየ ከይድ ቢዝነስ ከዓ ንዓይ ዝምልከተኒ ኣይመስለኒ ነይሩ ስለዚ ናይ ቢዝነስ ክእለት ወላ ሓንቲ ብቕዓት ዘጥረኽቦ ኣይነበረን ቢዝነስ ክገብር ኢለ ክጅምር ከለኹ ከምኡ ዘጥረኽቦ ነገር የለን ሕጂ እንድሕርዳ ዝኾነ ብቕዓት ዘይብልካ ወይ ተመክሮ ዘይብልካ ኮይኑ ከዓ ከመይ ጌርካ ትዕወት ከይትዕወት ምስ ትኽእል ኢኻ ማለት እቲ ሪስክ ወይ ከዓ ንኽትፌይል ንኽትገብር ደሎ ሓደጋስ ብጣዕሚ ዓብዪ እዩ ዝኸውን ስለዚ ኔትወርክ ማርኬቲንግን ብምንታይ ፈትዮ ቀዳማይ ነገር ብትርፊ ግዜኻ ትገብሮ ነገር እዩ ማለት ሙሉእ ግዜኻ ክትህብ ኣይድልየካን ስራሕካ እንዳስራሕካ ብትርፊ ግዜኻ ክትገብሮ ነገር እዩ ድሕራይ ድማ ንኽትመሃሮ ንኽትፈልጦ ሜንተር ዝገብረካ ቅድሜኻ ዝሓለፈ ዝተዓወተ ሰብ ንዓኻ ከሰጥመካ ከዓ ግዴቱ እዩ ማለት እቲ ናይቲ ቢዝነስ ኣሰራርሓ ከምኡ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ኣብቲ ቢዝነስ ብምጅማረይ መገዲ ዘርእየኒ ዘሰልጥነኒ ዝመርሓኒ ሰብ ዝህሉ ምዃኑ ፈትዮ እሱ ጥራይ ዘይኮነ ድማ ምስ ሓደ ናይ ባዕለይ ኩሉ ባዕልኻ ክትገብሮ ክትሓስብ ከለኻ ናይ ቢዝነስ ማለት እዩ ነቲ ንብረት ተምፅእ ገለገለ እሱ I don't know ኣነ በዛ ነብሰይ ኣይፈትዎን ይሆነ ኣዝዩ ግዜ ዝወስድ እዩ ካልኣይ ነገር ድማ ብጣዕሚ ኮምፕሊኬትድ እዩ ዝኸውን ግን ሓደ ካምፓኒ ኩሉ ነቲ እስኻ ክሕምመካ ዝኽእል ዓይነት ስራሓት ባዕሉ ድሕር ዝሰርሓልካ ኣሎ ኮይኑ ናትካ እጃም ግን ዝተወሰነ ነገር እንድሕር ኮይኑ ክልቲኻ ተሻሪክካ ቢዝነስ ትገብር ተሊኻ ዝበለፀ ዓይነት መገዲ ኢለ ሓሲበ ማለት እዩ እቲ ሳልሳይ መገዲ ድማ ካብቲ ኣነ ኣዝየ ዝፈትዎ ዓንቲ ወይ ቁርጥቕስ ኣቢለልካ ነይረ
أزيز فتوى نجر أبناء كالو سبعة هيوت عوتات نخونو قال الجام كلوني بدعم كابت زحب سنة نجاري ولا حنتي زحبنا له نجاري I feel good بزعبو مالتي سلازي أب network marketing business كوم يزت قلبك نخالو سبعة كتحجز عليك نخالو سبعة نعوتو كتبلو مالك كتسلطنو مالك كوتش كتقبرو مالك مسؤوم كوين كختصرح كتقل عليك سلازي الساعتهم كعوتو خلو مودة تسخا زي حجز كيوم نيشتي حجز تقويانا تومي of course كن قلق ما قدتي سلازر أخيوم سلازر حجز كيوم سلازر مرح كيوم كعوتو ترى خلها شو تحبسك عقابة ترك مالتي سلازي نقومون عدل زفتر مخانو نخلو سبات ترين كتقبر كتمرح كتسلطن عبد جز خفتلك مخانو قا عادي زفتو هو نقاري كن بترف الساعات كتسرحو بنيشتي عتاو جميرو دحرجن كزوركا ولا ملو عتاو تقبرو تخيل كتلما ملو تخيل مقدي سلا زخون ايو سلازي it's a different فليز بالعينة بيزنسيو مش سبات تسرحو نقر سلا زخون خاب دعمي يفتو مالتي واو بتعمي دزبلي معناته أنا كندي ناب نيتورك ماركتينج بيزنس ذاته كله حد كندي إز سلطانة مالتيو هذا المينتورشيب بتعمل سلسلة اليوم already بفلا أب أمريكا درجة خلت عالمي دول وقت ولا تغليها توم عود السبات علو توم ريجولار سبك علو تقوتي رام سرح جينا توم عود السبات كتره هو ما يدخلني خاب بمنتهى ما قد يخاب مقتره أبي كم تقوم مدخلك تفلت يدخلنيها أبزي بيزنس زين بقومي هتسلطن دايركت بعلم يسلطن خا أتم قدتات بخمي كم زحلفوا يريخا كابت فيلر ناتهم تمهار كابت عوتات ناتهم كا تسفان سنة كا تغير مالتي نالبات نعام أسرع عام زوصل لهم نعها كنت سلسة ورحي خريخة يقولوا مالتي أنا بتعمي مينتر للني أنا مهناتو أنا فليد بالهرفان يفلت يوزلني سلازي إيخا تحد زفوتو كلاي كا بزح جزء أنتي بحالا لو مسيلكي هذا أفريقيا أموركم موت كلش حنت لا يبرر خم تقاط التي ولو تعد معناته بزح جزء يحلفني تسمرتي أنا تفلت يحلفني أبصعب زي already أما عبيله ما يمالتي تزلوا كالتيف ما سجيروا ما يمزخدوا كالتيف already حدا ندحر عود سبالو at least عسرت إسرع عود تطلق هم أفريقيا زحلف أبانا غازقا أخذ نعبلا اللو زبل تاشمون ده سوي غاز channel زي عندهم مخنيات نايس channel زخفت قا تأنا زفلتو أبزخ حلفين بحثين تأنا استجاجه ويتأنا تخوض زلنا مجدي زحلفه كان سب at least كده ما يقولون بفلا كاتو ما بسدت زلو حواتي مالتي أبسدت زلو عندك أصلا بفلا أبسدت زلنا إحنا بخمي مجد خلو حربت زبلهم سبعة له أنا ندحر فليتي أو داسيد أبزي كحلفه زبل لازم نخلص سبعة كتحجز بتعميز قالنا عديتات سينجل مام كوينن ويا عديت أبجزا كوينن كسرحوا خطري خلها خلص سبعة بو مجدي حاجليس كام تبق مجدي حزو كتري خلها زغاب بتعمي حدا كابتناتي باشيني مالتنا خلص سبعة محجاز قبل كل لغة زعلت حاجزي زلوا نحد سب جنزب مهاب محجازي كدان مهاب محجازي جن جزياوي حاجزي أنا زأمنه لما حجاز نحد سب بنفسه تطويله نفسه أبحنت فاميليس حدا سب لحر نفسه خلاقي إلك أنا تفاميليس كلاسي أشد عمي تلالخا مالتي ስለዚህ ዝኻ ሓደ ካብቲ ባህ ዝብለኒ ነገሪ ማለት እዩ ኣብ ኣኸለኹም እዚኣ ማርቲ ሜንተር ማለት እንታይ ማለት እዩ ዋትስ ሜንተርሺፕ ከንታይ እዩ ሰባት እንታይ ሜንተር ዘድልዮም ካብ ከለኹ ግልጽ ከተብልያ ደስ ምበለኒ ማለት እዩ ኦኬ ሜንተር አይ ቲንክ በትግርኛ አይ ዶንት ኖ ምናልባት አያ ወይ አብሻ ዶክ ንብሎ ንኽእል ብሓፂሩ ሜንተር بوزح نكر كنقلصو كنفتنينا مالتي قدامي زمخركا እዩ ግን መጀመርያ ሜንተር ክገብረካ ዝኽእል ሰብ መን እዩ እቲ ከኣሌካ ዝኽእል ማለት እዩ ከርእካ ዝኽእል ቀዳማይ ነገር እታ ክእስኻ ክትበፅሓ ትደሊ ዘለኻ ነገር ዝበፅሓ ሰብ እዩ ሜንተር ክገብረካ ዝኽእል ንኣብነት እንድሕር ሓደ ሰብ ዶክተር ኮይኑ ሓደ ጀማሪ ተምሃራይ ዶክተር ክኸውን ዝሓስብ ዘሎ ንዕኡ ሜንተር ክገብሮ ይኽእል እዩ ወይ ድማ ሓደ ሰብ ናይ ቢዝነስ ክኢላቶ ኮይኑ ቢዝነስ ገይሩ ክዕወት ደሊ ጀማራይ ሰብ ሜንተር ክገብሮ ይኽእል እዩ ሜንተር ብዙሕ ግዜ ነትስኻ ክትከዶ ትደሊ ዘለኻ መንገዲ ኦሬዲ ከይድዎስ
ዝበፅሖ ሰብ እዩ ስለዚ ካብቲ ናቱ ተመክሮ ምክንያቱ ብዙሕ ነገር ሓሊፉ እዩ ኣብኡ በፂሑ ዘሎ ብዙሕ ጌጋታት ገይሩ እዩ በፂሑ ዘሎ ብዙሕ ጥበብ ደሊቡሎ ማለት ጥበብ ኣዕቢዩሎ ማለት እዩ ሕጂ ኢንሳይት ይህበካ ማለት ላይክ ገለ ነገር ንኽበርሃልካ ይሕግዘካ ንዓኻ ገና ስለዘይረኣኻዮ ትብገስ ስለዘለኻ ሓደ ነገር ሕርብት ክብለካ ክእል ወይ ይኸብደካ ወይ ገለ እንታይ ክትከም ትገብሩን ኣይትፈልጥን ስለዚ ሜንተር ዝኸውን ሰብ እንታይ እዩ ዝገብረካ ይመኽረካ ዝምኽረካ ምኽሪ ከዓ እንታይ እዩ ኣብ ክንዲ ባዕልኻ ስኢልካ ከምቲ ንኽትበፅሖ ኢልካ ላዕልን ታሕትን ኢልካ ሓንሳብ እንዳወደቕካ ሓንሳብ እንዳተሳእካ ግዜ እንዳኽሰርካ ትበፅሖ ነቲ ጉዕዞ እንታይ ይገብረልካ ናብቲ ዓወት ንኽትበፅሕ ሲ ኣሕፅር የብለልካ ማለት እዩ ስለዝመኽረካ ማለት እዩ ሜንተር ግዜ ምሳኻ ይሕልፍ እዩ ግዜ ምሳኻ ይሕልፍ ክብሉ ግን ስኢሉ እንዳዕለለካ ገለ ይኮነን እናማሓደካ እናማሃረካ ነቲ ብሓፂሩ ሲ ንስኻ ንኽትዓቢ ከም ሜንተር ዩዥሊ ንኣብነት ብዕድመ ብገለሲ ዝዓበየካ ካብኡ ክኸውን የብሉ ብክእለት ብፍልጠት ካባኻ ዝበለፀ እዩ ግን ከም ናይ ኣቦ ከም ናይ ኣደ ዓይነት ተራ እዩ ዝወስድ ንዓኻ ማለት እዩ ዕውት ዝኾነ ሰብ ንኽትዕወት ዝሕግዘካ ዘሎ ሰብ እዩ ስለዚ ሜንተርሽፕ ብጣዕሚ ኣገዳሲ ዝኾነ ነገር እዩ ምክንያቱ ከምቲ ዝበልኩ ማለት እዩ ብዙሕ ክንጋገዮ ንኽእል ነገራት ካብኡ ክስታይ ክንገብር ንኽእል ክንድሕን ንኽእል እቲ ሜንተር ድሕር ኣለና ኮይኑ በቲ ዝመኽሩና ማለት እዩ ሓደ ግዜ ድማ ሂወት ቀሊል ኣይኮነን እቲ ክትዕወት ኢልካ ክትብገስ ከለካ ብዙሕ መሰናኽል ከጋጥመካ ክእል እዩ መሰናኽል ምስ ኣጋጥመካ ተስፋ ክትቆርፅ እውን ትኽእል ኢኻ ኣዝዩ ክብርታዓካ ከሎ ኩነታት ተስፋ ክትቆርፅ ትኽእል ኢኻ ግን ንፉዕ ሜንተር እንድሕር ኣለካ ኮይኑ ግን ተስፋ ከም ትገብር እዩ ዝገብረካ ነቲ ጉዕዞኻ ንክትቅፅል ይሕግዘካ ሎም መዓልቲ ኣቐድማ ኣቢለ ምስ ሓደ ካብቶም ኣሰልጠንትናተይ ክብሎም ዝፈቱ ሰብ ይዕልል ነይረ ማለት እዩ ሕጂ ብዛዕባ ብዙሕ ነገር ይሓቶ ነይረ ንዓይ ገና መልሲ ዘይረኸብኩሉ ነገራት ይሓቶ ነይረ ማለት እዩ እሱ ግን ብዙሕ ተመክሮ ኣለዎ ናይ ነዊሕ ዓመታት ዕውት ዝኾነ ተመክሮ ኣለዎ ሕጂ እቲ ምክርታት ንሱ ክብለ ንህሎስ ገሪሙኒ ከመይ ገይረ እየ ዘይረኣኽቦ ነዚ ኢለ ፈፂሙ ብሓሳበይ ዘይነበረ ነገር እዩ ኣምፂለይ ሕጂ ንዓይ ምናልባት ወርሒ 2 ወርሒ መወሰደለይ መልሲ ክረኽበሉ ነቲ ሕቶታት ኣብ ውሽጠይ ዝነበረ ንዑ ግን ፍርቂ ሰዓት ኣይከውን እዩ ዘዕለልናዮ ግን ቁሩብ ነገራት ትንክፍ ምስ ኣበለስ በቃ ኦልሬዲ ተራእይዎ ንምንታይ ዝሓለፎ ነገር ስለዝኾነ ዝረኣዮ ነገር ስለዝኾነ ሶ ኮች ሜንተር ክበሃል ከሎ እሱ እዩ ተራ ንሕና ኣብዚኣ ኣብኣ ከለኹ ኣጥበቕ ኣቢለ ክዛረባ ዝደሊ እቲ ዝዓበየ ፀገም ኣብ ህዝብና ተፈጢሩ ዘሎ ሕጂ ሜንተርሽፕ ዘይብልና ምዃኑ እዩ ኣብ ዓድና ከለና ፈቲና ዲና ፀሊና ሲ ነይሮም እዮም ዝገርመካ ወይ ሓንቲ ልባም ኣሞ ትህልወካ ወይ ከመይ ዝበለት ዓባይ ሓፍተይ ትብላ ትህልወካ ተማኽራ ኣብ ቤተሰብካ ድዩ ገለ ኣብቲ ሕብረተሰብካ ሲ ትጎየሎም ሲ ሓደ ወይ ክልተ ሰብ ኣለካ those are mentors እሶም ሜንተራት እዮም ኣምሲ ግን ኣብ ወፃኢ ሃገራት ምስ ነበርና ኣይኮነን ዶ ሜንተር ክህልወና መሓዛ ከማን ንስእነሉ ግዜ ኩነታት ኢና ንነብር ሓደ ግዜ በይንና ሓደ በቲ ፋሕ ዝበልና ወላ ሓንቲ ክስታይ የለን ከምዚ ጥርንፍ ዝኾነ ንዓና ዝምልከተና ሲስተም የለን ናይ ሕብረት የብልና ምስ ሰባት ዘለና ርክብ የለን እቲ ዝዓበየ ፀገም ድማ ኣብቲ ዘለናዮ ሃገር ድማ ተወሃሂድና ኣይነብርን ኢና ካብቲ ዘለናዮ ዓዲ ኣብቲ ሕብረተሰብ ውሽጢ ኣቲና ምሕዝነት ሜንተራት ክንፈጥር ከዓ ከምኡ ኣይኮንና ንሕና ሕጂ ኣብ መንጎ እንታይና ንኸውን መዓዲ የብልና መኻሪ የብልና ስኢልና በቲ ዝመሰልና ክንከይድ ኢና ንውዕል ዳትስ ዋይ ከዓኒ ብዙሕ ዓወት ዘይረኣይ ኣብቲ ሕብረተሰብና ከምኡ ክኸውን ኣይግብኦን ምክንያቱ ብዙሓት መንእሰያት ብዙሓት ኣእምሮ ዘለና ሰባት ኢና ንፉዓት ኢና ፃዕረኛታት ኢና ግን ኣንፈት ዘጥፋእና ህዝቢ ኢና ሕጂ ሜንተርሽፕ is very very ብጣዕሚ ኣፀጊሙ ዘሎ እዩ ንሰባት እቲ ሓንቲ ክብላ ዝደሊ ድማ እንታይ እዮም ክገብሩ ዘለዎም ኣገዳሲ ምዃኑ ተፈቲካ ሓሰስ ክትብል ክደሊ መውፅእ ነብስኻ እዩ ንዓኻ እዩ ፅቡቅ በይንኻ ክትከውን የብልካን መዓዲ መኻሪ ዘይብልካ ሓጋዚ ዘይብልካ ክትከውን ብጣዕሚ ሓደገኛ እዩ ስለዚ ንነብሱ ዝሓሊ ሰብ እንድሕር ኮይኑ ክዕወት ዝኽደሊ ጥዑይ መገዲ ክኸይድ ዝደሊ ሰብ ተኮይኑ ኮነ ኢሉ ክረክብ ክኽእል ኣለዎ ኣይ ኖው ንስኻ ከምኡ ትገብር ኣነ እውን ከምኡ ዝገብር ሰበይ ኣለውኒ
بتعمي زفرحني كل نجار كابيوتي تتوسد دحن جن مخار زي بقول هو تكن عيدلني دلالة زمخروني زمعدوني relationship كم عينة طلق زبالة زمدنا كهلوني زحاليو لي ناتي تطبق زداليو ناتي عاوت زداليو مالت أنا خو اللي لندحر حسيبة ما عاد زي بني أخيلوني شو أستفد سلازي منسيات تكونوا عبيتي عب هزبنا زلنا دما نزنا جالس بحق خنحاسبلو كندلي دما يجب أن منترات بتعمي يدلينا يمكن كم يركع خمنتر تراك منتر كان من تاي حراي بزحق زي كاستات كستايو كال أرستيو جن I think بزي أحسن كبرمان. هو قداش تيجي حن كلام معلت غير من السنة thank you جن بتعمل قداش أرستي منتر as you قداش by the way مارتا نايم جمرة منتريا كلمي خلت عمتها بيلو مستلالنا مستلاخبنا كسب حجي كمينتري انتي قبرالني زخوة نجار قايد نجبرت تخيلني الساعة عبد الحجوان قالوا تقرب توسخت ناي بيزنس مينترا تالون ستيل جن مينتري على لاتنا مجمرة بيزك زخوة نجار تحازتني الساعة سلزي بفلاي ذات تقصكي قرب للبيز تنكفتني بسدد لنا أنا حجي بفلاي كوني لا أتبي لزحاسكو نجاريو أبسدد لنا خميجيرنا هيوتنا خنمرح خمزنا خميجيرنا خنبر كم زلنا تبتعد زولت سجاتات رئينا على لينا لك أهم لك تعدي خميجيرنا خنتقامونا خمزلنا كنفلت كنكل عزيا قداسيو أزيد حرف حجنا بنت أنا بأمريكا 5 عامات يجيرا زبتي هيدا لوخ قلنا 3 عامات زبتي هي خلص غنا سبعة عمني تراي إندي إيران دافتون قلنا بيني إيران تزوج من البعض شو عطف الموصل لين يرجع كاتيفا مينتر سلازنا خفكو كاتيفا نزع السيستم فليتي قلتي أبتي سيستم أتيها قلتي أبتي بوتا كا حيزة لك هم تدك تعدقات سجانا تتقم كلها يخيد علىه ستيل كا قصلي تي نايمينتر دي بيو I know مارتي جن قرب أبزيات قص كلا بلازم دليل مهنياتو زبز حسب كمن مغري سمع يفلدني كمن طعامي مغري ماتو أيفلدني كلتا عين مغري ولا جلسة فرح زحزلن نيجاتيف دخانه منو كي تجبر كي تنكفو كي تجمره تكسر يخا تودق يخا كم زعنت مغرتات الله كلايكا أجوخا كم زتجيك كم زتكون يخا بزي أخم زي تودق يخا كن كي تفرح تسمع كي تورط كم زي أخي تخون دابله زوز دكها الله سو أبزس قرب قال نجارنا يا مجموعة نجار سؤالو فرحة رايز نجار كاسب عيد لي كاني مخناتو بعلى خال يعني بعلى فرحة خات نجار نفس خا anyways سلازي حاجة زيد لي كانيو وخلعت اللون وشتنا وخل عليك وشتخا ذات وعكا كان بفرحة كي تدلني خا كان لي جماعة انت لو بفلاي أبزبنا كنستوعلو زلنا مالتيو حدا نجار دس بلندنا هزبنا بفلاي بالساعات زي بتعمي هزبنا مهار زدلي زلو like تمرتي تبهال كلا قالتها تمرت تبلسي شو هات على الواتساب you know جن كمني مهار جن كفلت كخلالو حدا قدرت أبيوس أبزبنا زريو you know سخونة يكون سب متحف عم بيبو متيخ مهرك أخلي نت متحف عم بيبون ترجيو كزارب سلسمع كايو تزربو خاب بتاع قياس لسخونة كتقبلوا خلها أبيوتو زي نبرو نجار نحري مهرك كارلو خوينو فتون كتاق مكايكني ما فتني خاصها you know أبز أمريكان تايبلو مسلك أب you know what's I guinea pig يبلو like نعشتو أنجوا مدهن فتن قال جيرو ما أب لابراتوري فتون يوم مالتي أي تفلت أنت مدهن يسرحني أي تفلت ما فتني إنسان حجي فلت أترى أكيومتي you know كان بدخل سوالو بزح سوالو كن أبيوتو زي نبرو نجار بقى يكون كمهر أبيوتو زي نبرو نجار بقى يكون لازم زخونة سب كمهر كايل تحسب كلها انتاي جيرو لو سب زرعيو انتاي وتصيت على like انتاي يتناتو success كعوي تزبللو تمكروناتو سي انتاي كتفلطوا لك أنا هجي فتصون بزح سمع يزلو بزح جن كل جزء انتاي زحتت انتاي يوم السبزي انتاي جيرو بين حليفو انتاي تمكرولو فلتقت رأي أخو لا يكونن اتتمكرو أقداسي سلازي حدا زيو كالاي أب هزبنا كالا جيغا خازريو you know حدا سب مهور ندحر كوينو مهور نخبرينا بايزوي هزبنا
دعميو بلوص نغرينا نريتا يونيفرسيتي ناون اشتي سلاز نبرتي نوتاب ازات قرباتهم قال مورك بحال كله بقى نغوس مالتي ابسبنا ولاتي ولدون كوم سلاز ريو مالتي مهور مالت ግን كل ነገር ዝፈልጥ ማለት አይኮነም ክንጥንቃሉ ዘለና ማለት እዩ ሕጂ ብዙሕ ግዜ እንድሕር ዳ ሓደ ሰብ ምሁር ዝኾነ ጠበቃ ክህልዎ እዩ ግን እንድሕር ናይ ኩሊት ሕማም ሓይምካ ናብቲ ጠበቃ ከይድካ ኣሉካይ because እቲ ጠበቃ ሓኪም ኣይኮነን you know ስለዚህ እቲ ተማሂረ ዝብሎ ዘሎ ወይ ከዓ እቲ ናይ ሰብ ፍልጠት ብቕዓት ብኡድ እዩ ሕጂ ንኣብነት ሓደ ሰብ ምሁር ስለ ዝኾነ ብዛዕባ ናይ ቢዝነስ ምኽሪ ክህበካ ከሎ ብጣዕሚ ተጠንቀቅካው you know ቢዝነስ መማህራን ከማን ኣብ ዩኒቨርሲቲ ዝምህሩ መማህራን ናይ ቢዝነስ ባዕሎም ቢዝነስ እንድሕር ዳ ከካይዱ ፈቲኖም ብዙሕ ግዜ ኣይክእልዎን እዮም ጠቕላላ ነቲ መፅሓፍ ኣንቢቦም ከምዚ ዝግበር ክብሉካ ክእል እዮም ግን እቲ ዝዓበየ መምህር ንዓኻ ክኾነካ ዝኽእል ቢዝነስ ዝገበረ ሰብ እቲ ዝዓበየ መምህር ክኾነካ ዝኽእል ስለዚ እንታይ ገይሩ ዝብል ሕቶ ኣፀቢቕና ክንሓትት ኣለና ካብ you know opinion ወይ ከዓ ሓሳብ ምሃብ ብጣዕሚ ዝብዝሕ ህዝብና ብዙሓት ሓሳብ እዩ ዘሎ you know ንሓንቲ ነገር 10 ዝተፈላለየ ዓይነት ኣረኣእያት ዓይነት ያግንግናት እቲ ሰብ ባዕሉ ዝኸዳ ኣነ እንዳውም እቲ ናይ ብሓቂ ዝተሞከረ ብሂወቱ ዝረኣየ ሰብ ብዙሕ ግዜ ክመኽረካ ከሎ ከማን ትሑት እዩ ብጣዕሚ ንዓይ ከምዚ ያስሪሓ ይፈልጥ ቢሉ ብተግባር ብግብሪ ዝበፅሐ ሰብ ስለ ዝኾነ ከምዚ ሚት ኣይኮነን ዝብለካ ንዓይ ከምዚ ያስሪሓለ ኣነ ከምዚ ፈቲና ከምዚ ኮይነ ኣለኹ you know እስኻ ብተሞክሮኻ ተጥርዮ ነገር እውን ክህሉ ከምዚ እናተረድአ እዩ ዝመኽረካ እምበር ከም ውዱእ ነገር ገይሩ ኣይኮነን ዝወስዶ ስለዚ ከምኡ ብጣዕሚ you know mentors ክንደሊ ከለና እንታይ ተዓዊቶም እንታይ ኣብ ብግብሪ ዝፈልጥዎ ነገር ድዩ እንደገና ዘተባብዑ ድዩ ልዕሊ ኩሉ ከዓ ናተይ ፅቡቅ ከዝደልዩ ድዩ ሰብ ዝስክሕ ግዘን ንዓይ ይደሊ ድዩ ዘሎ like you know ከውድቀካ ይደልሎ ማለት እዚ ኮነሲ ናይ ብሓቂ ፓሽን ክልወሎ ፍቅሪ ክልወሎ ሰብ ንዓኻ ክሕግዘካ ንሱ ማለት እዩ እሱ ምስ በልኩ መወዳእታ ክብላ ዝደሊ ማለት እዩ I don't think ኣብኳ ኣብቲ ክጅምር ከለኻ እኳ ኣብ ዝበፂሕና ተዘይበልኩ ድሓር ግን ኣነ ዝፈለጥኩን ዝረኸብኩን ነገር ከዓ እንታይ ኣሎ እቲ ሜንተር ኢልካ ብፍልጠትን ወላ ዝፈለጠ ፍልጠት ዘለዎ ብተሞክሮውን ዘጥረየ ነቲ መገዲ ስኻ ክትከዶ ትደሊ ዘለካ ዝኸደ كحجزك هازدلي ناس كله زمان لك خون خلي حمشي تأجداسيت نجر كألا لبون بحري نايت سبك مسنات كبحرن لبن زخيد نعم نتحجب زعنتو يبزع جنزب نزار بنيرنا مالتي حجي فقر جنزب متانا بجنزب زلو سب كمي فقر جنزب زلو سب بكل نفع كإلا كم زكله زلو زلو خون خلي عود كأخون خلي جن تينا بيوت زلو عد أمامتها نبيوت زلو عد أمامتها مستناتي عبيوت زلني عد أمامتها زي كي تخوينو ناتي منتر ويكا ناتي ممهر كجورو يبلي مهنياتو صباح نقول نوعي خمس منتر كا صوا جبرلكاي التحساس باناتون يزهبك التحساس باناتون أبوش تغيراتي سلازي أقدم كاخت ممي وقت لك أقدم كاخت فلت كتقل لك سلازي ناتي منترات كمرت كلهم مالتيو you know كم تينا عاي زسحبني كاركتر أنا كخونو زدلي مالت وش أي زعجبني كم أتخون كوس يسبك زي كم أخون دلي بخون نجر كم أخون أوكي زبلو سبي زقرب بنبر زخون يكون عود مكر باتي نجر تمكير زخادة صغيرة أبيوتي كتو كسمعه أيدلني مالتي سلسلة نوع كله أمزازينا كنمرت يقبعنا يو منترس كنمرت كلنا واو بتعمي زقرمي بتعمي سفح دبلي ومهنياتو وسانة خايو أنا كم زبالك يمزني عن بعلي كم يعني تلب اللي هو تسب كم يعني تبهر اللي هو بتكبر كجير وري مهور زبالك أنا باي ذا واي كلتي اللي فليه زتمهرن مهورن ولا بس بعد بيتي بزح زي كلي مالك يا أنا بيخات فلا اليوم دللا خات فلاني زتمهر حرف بروفيشن كم مهارة خدي كم زبالك كوليج كيلو لوير كوينو هانت بروفيشن هيزولا نابنت أنا لو سمعنا خلوه ناي صراحة زنبرة ناي كمبيوتر مينتنانسن ناي سولار إلكترونيكس تتحى حزين يرو كله حتى تحي تومني كملوا سو أي كلمة
ዝተማሃረ ዝበሃል ግን مش أب أمريكا استيبلو وده سبات مزحت دك 15 عامة يموتوا دك 7 عامة كا يقبروا يبلوم إذا مالت دك 15 عامة كوليج مسودو ودي مالو دحرينا تمرتاي من لوسنيا جن سوري دك 7 عامة كا دحر أمورنا معباي دحر مسلطان أقواريسني ميتنا لنا مالت تطوي الريسايت سخال دادي ناتو ستاندي تطو مبالي دك 7 عامة باري نحنا مستقبر خا ناي بحق تقديرنا لنا مالتي كسب 7 عامة ديانيركا ولا حنت عامة 7 جزيه خا دقاقيم كا زبال أبالا خي ترفلو انت كم عامتنا وعامت انت خا لو تتمت زلخا خب عامتنا وعامت انت خا تغير نقر نأمره انت خا تسطرون لخا انت خا تمهار انت خا تنبدل لخا اذا ازيا كمني خا مخرج تسمع كمني خا انا بفلاي ابزح جوان انت اندا قبر كومتي النيجاتيف زبال زي طقم النجر እንዳዓፀኸ ምክንያቱ ውዒሉ ሓዲሩ ከም ዝበቁል ኣብ እምሮይ ስለ ዝርዳእኒ ስለዚ ሓደራኹም ካብቶም ትክክል ዝኾኑ ሰባት ምክሪ ክሰምዑ ናይ ብሓቂ ክሕግዙ ዝደልዩ ፓሽኖም ዝኾነ ማርቲ ሓንቲ ነገር ትብልያ ብጣዕሚ ንዓይ እውን ትስሕበኒ ዝኾነ ነገር ክደልይ ከለኺ እቲ ሰብቲ ብዛዕባ እቲ ነገርቲ ፓሽኑ ድዩ ይኽትልዩ ዳትስ ፓሽኑ ተኮይኑ ይፈትዎ የፍቅሮ ማለት እዩ ሰብ ዋጋ ካ ይኸፍለሉ ይፅዕረሉ ማለት እዩ ስለዚ ኮይኑ ግን ከም ዝበልከ ኮመንትሲ ናፖሊን ሂል መስለን ዘይተጋጊ ኮመንትሲ ፍሪ ዝኾነ ዝኾነ ሰብ ብነፃ ክበካ ዝኽእል ነገር ድዩ ኢሉ መስለኒ ኦፒኒየን ማለት ዝኾነ ሰብ ክበካ ክእል እዩ ምኽሪ ከም ዝግበር ኣይቲ ፅባሕ ዘይክዝቅ ንዓኻ ብሂወትካ ኣዝዩ ሕማቕ ዝኾነ ለውጢ ከምፀልካ ክእል ወይ ሕማቕ ይኹን ፅቡቅ ዘይገድስ ንሱ ግን ፅባሕ ከምዚ እኮ ኢልካ ክዝክሮውን ኣይክኽእልኒ ማለት ስለዚ ካብ መን ንሰምዕ ካብ መን ንምሃር ኣዝዩ ወሳኒ እዩ ቀፂለ ማርቲ ናብ እስኪ ናብ ፓስት ሳክሰስ ካ ንኸይድ እስኪ መጀመርያ ፓስት ሳክሰስ ማዓስያ ተመስሪታ እንታይ ያ ፓስት ሳክሰስ ንገርና ሞ ቀንቅፅል ኢና ብዛዕባ ፓስት ሳክሰስ ቆርብ ክንዘራረብ ደልየ ኣለኹ Okay. So Path to Success Academy شهنشات 1919 ወርሒ ሓደ ቅድሚ almost 2 ዓመት ማለት እዩ ቀሪብና ኣለና ዝተመስረተት ናይ ውልቃዊ ምዕባለ ወይ ካ ፐርሰናል ዲቨሎፕመንት ስልጠና መደብያ ማለት እዩ ብትግርኛ እዩ ዝወሃብ እቲ ስልጠና ዝተመስረተሉ ምክንያት ድማ ብዙሕ ግዜ እቲ ናይ ፐርሰናል ዲቨሎፕመንት ፓሽን ምስ ሓደረኒ ሳዕ ንምንታይ ንሂወት ኣገዳሲ ከም ዝኾነ ንኽትዓቢ ንኽትዕወት ብዙሕ ግዜ ትንደልዮ ሂወትን እዚ ዘለናዮም ሲ ርሑቕ ይኸውን ኩሉ ግዜ እሞ ከመይ ጌርካ ከም ትበፅሕ ዘይትፈልጥ ሕጂ እቲ መገዲ ንክልትኡ ዘራኽብ ድልድል ፐርሰናል ዲቨሎፕመንት ከም ዝኾነ ክፈልጦ ምስ ጀመርኩ ንኩሉ ሰብ ክምነየሉ ጀሚረ ማለት እዩ ሕጂ ንኩሉ ሰብ ክምነየሉ ጀሚረ ስለዚ ድማ ከምዚ ዓብሎም ትገብሮ ዘለኻ ብፌስቡክ ናወፃኹ ዋላ እኳ ብጣዕሚ ዝፈርሕ ነይረ ክወፅውን ኣይደልን ነይረ ግን ገለ ነገር እንተሓገዝኩ ኣተሓሳስባ ናይ ሰባት እንተተለወጠ ኢለ መልእኽትታት ከውፅእ ጀሚረ ማለት እዩ ኣብ 2018 ንሓደ ዓመት ዝኸውን መዓልታዊ ስካብ ሶኒ ክሳብ ዓርቢ 5 ቪድዮ ናይ 10 ደቂቃ ዝኸውን ዝተፈላለየ ፐርሰናል ዲቨሎፕመንት ዝምልከት ሓሳባት ክህብ ጀሚረ ሕጂ ኣብቲ ሰዓት እቲ ብጣዕሚ ብብዝሒ ሰባት መልእኽቲ ክሰዱለይ ጀሚሮም ሕቶታት ሓቱኒ ሕጂ ሓደ ነገር ኣብ ውሽጠይ ዝተረዳእኒ ብቲ ሰዓት እንታይ እዩ ይሓቱኒ ሕቶታት እሞ ኣነ ከዓ ክምልሶ ሕጂ እቲ ናይቲ ሰብ ሕቶ ናይ ብዙሕ ሰብ ሽግር ክርዳእኒ ጀሚሩ ብብዝሒ ማለት እዩ ላይክ ሓንቲ ቪድዮ ተገይረሲ ክሳብ ዳርጋ እቲ ሜሴጅ ገለ እዩ ዝመፃኒ በቲ ሜሴጅ ድማ መልስታት ክብ ከለኹ ሕጂ ካብ ብዝሒ ብዙሕ ሕቶ መፃካ ትምልስ ዳርጋ እቲ ትሬንድ ትፈልጦ ኢኻ እቲ ኣበይ ዘሎ እቲ ሰብሲ እርዳእካ ይጅምር ማለት እዩ እሱ ክርዳእኒ ክጅምር ከሎ እቲ ሰብ ሕቶ ሓቲቱካ እንተመለስካሉ ፅባሕ ንጎኻ ካልእ ሕቶ ከም ዝፍጠሮ ጥርጥር የብለይ ግን እቲ ሕቶ እናጎደለ ክኸይድ ዝኽእል ግን መሰረታዊ ናይ ኣተሓሳስባ ለውጢ ክህልዎ ክጅምር ከሎ እዩ ከመይ ገይሩ ክዕወት ከም ዘለዎ ነቲ ሕቶታቱ ኩሉ ዝፈጠረ ፀገማቱ ከይተፈጥሮ ከመይ ገይሩ ከም ዝስዕሮ ኣብ ፅቡቕ ናይ ዓወት መገዲ ክመላለስ ከም ዝኽእል ክፈልጥ ክጅምር ከሎ ትሕቶ እውን እናጎደለ ክመፅእ እዩ ልዕሊ ኩሉ ግን ውፅኢታት ሂወቱ ክመፅእ ክጅምር እዩ እዚ ከዓ ስኢልካ ሓደ መልእኽቲ ብዘይ ሓደ መልእኽቲ ብምግባር ጥራይ ብውክብ ኣቢሉ
أخو لا يكون إن حدا سبق غير كوتشينج بتعمل لا كم زمين ترشب نبلو زين إحنا مالتي حجكم مسترداني أوكي سيستم يدلي على إله سيستم يدلي على تسبكم مهار المسغل كم إلى مس حسبكم نباسترس أكاديمي مسريتها بزحت تمهارو خا تجدي سوم كاتو جميرو مالتي سلازي أتي سلت أنا عسر تخلته مسرتاويان زخونة التحساسوا نايسب غير عزقلات مرتاتي أبقى زمهر مالتيو قبل عليو كبتوساخي كم حطون ملسن جيرنا بفيسبوك لايف مالتيو بحد يرو منتورشيب كن جروب منتورشيب مالتي بقولك بحد زي يكون سي بكوب يو تو منتورشيب مالتيو حجي عب حزبنا خمي يسرح كريويلا كنت عشان شعتميتن 10 ساعات مش مركو تقدميتي تمهارونا جروب مسرع بزح لوطي أبعتهم بعلوم مسكرونا مالتي صح نمتى كم تغيروا البروجرام أزيو يسرح كم زخونة مسرع أخو بدعم قتيلة له مالتي سلازي بزحات تمهارو كنا سلطن كيلنا لنا بدعم يزحق سني مخنياتو وتصيتها وخوين ورخيبي لعلو كله تزحق سنة نجر باس سكسس تمهارو قدام أي نجر مرسوم بفولي عينات عام تاخدوا دواي يجمروا مالتي ما هم زلهم يفلتهم فنحن حكوا لي جمرو تسفاتهم يحدث كوجو يجمرو تقولوا كم تقولوا صنحكم في الليل سدتني هذا صقنا نجر أسرع عمل تتأبيو ما يكونون زفلتوا زلوا right away كفلتوا يجمروا مو مورالهم حيلهم كله يحدث يجمر لازم كم تي نايما سي حيلك نقاسا أصو جمروا لهم كلاي دوما بمسحتو بفلاي هزمنا جيجا يفتوني تجاجي خان حرتواهيلو مويت كامالتي جي تمهارونا كن تجاجي خا ويكا وديكا ويقال نجاراتي كم تسعة كم زلوا فليتهم سلازي كومس لازقنا ريسكاي فرحونيوم بقى ناي هوت تمكرو كم زخونة كم جيكا خم تعوت ناي بحكي عوشت سلاز عتو كنقساقسو تريوم هجي ببزحات تي نروح جزي ويتمرتديو ويقال لي كجمر وزا حسبوا نجارات سفرحوا وزبالة نجارات تابعهم دفيرهم نجارات كجبروا يجمروا لهم مالتي سلازي تطبق ناي personal development أنفت يحزوا لهم فاستو سكسس أكاديمي أبقات جمير كان حروديكا تي ناتكا سلطانا توديو مالتا يكون personal development سلطانا life long جن مجمرن أنفتن اندحر زي بالكاجن كل اللي خاتبل تنبر كم زي خاتبلت كل اللي تبل تصل كاتخسر مالتيو أنفتن تليو كاجن بجحريو كمان انتك توصل تزحق سنة نجار نايباس سيستم هارونا زتمرقوا كيدوم أبكال نجار كمان زد اليوم تمرتي خوستون اليوم علينا أبرسهم invest مقبار ويكان رأسهم موفر بزعبا أب ساعات زي بزعبا أتعاب كل عزم هرسبالو أب I think عاد إنجليز كوينو بزوحاتنا هنا تمهارهم أبو خيدهم زمهارو زلوا مهنياتو رأسخا من محياش ناتمهار كارأسخا معباي قبو نجار كم زخانة سلازي بالتعمي زحق سني لو تي أب سباتي الرئيس لزلو السيوتي ناي pass to success علامة سرح المالتي بطعمي دزبليو سلازي بتزواري مقدس مين ترغيبكم اللهم مالتيو أنا نبعلي تكورس توسيدي مجمع أنا خوص دخل له حق زربه ما مثلا النيرو ماتو أنا تجديت متصحفين قال سلازنا بركو فولي نجار كركب دي إلى أحاسيبه مساعته هو جنس سنبي ده قاري من ماتو هذا كوتشينجن متنعت مقبارن كوتش تقبل كان لخان استفل عليه نجاريو براكتيكال ده هو مسرتاوي نهيو قالي يقرمني سأن كم زينا بخمس نجاجن يرنا نابل كيتا ماهيري بطعمي زت أغمن تمرتي سلازي كتمهارو يعدمكم invest أب نفسكم كتقبروا أب نفسنا invest أب رأسنا أب أمورنا invest كنقبروا وساني زحلب حموش تعمدات هيوتكم كمين يرايو لو تزاي بلد حركوينو ستيل حج ذات كورس زي أنا عاقم يعني أنا زمت زول حموش تعمد كخمسة زحلفة حموش تعمد من أنت هيكونا مالتين تمرتي زودة أيكونن ناي لايف تايمي خمس زبالته مارتا ندات مهار كان دعبة أنا زي personal development زبل والقاوع بيت بزعبو كان بمجمركو حدا استرد عن نجار بارو مخانية ولا حد خمسة فل تردي إنه شو مليسا بس فلتكم مليسا خمسة فل مسببكم مليسا خمسة فل لا ترد شو عقلك سبني جميل ممكن عند زوركم متحف أودي عند سمعوس دام بكوس هرفان سمع عند ما عسيت حام تخزوز الجمرة كبل جميلة
ምክንያቱ ስፍሓቱ ማዕረ ክንደይ ምዃኑ ክርዳእ ንጀሚሩ ስለዚ ኩልኹም ብዝተኻለኩም መጠን ኣብ ርእስኹም ኢንቨስት ግበሩ ህይወትኩም ክልወጥ ተኮይኑ መጀመርያ ተሓሳብኩም ይክልወጥ ኣሎ ዘይትፈልጦ ነገር ክትገብር ኣይትኽእልኒ ኢኻ ዘይሓሰብካዮ ነገር ክትረክብ ኣይትኽእልኒ ኢኻ ስለዚ መጀመርያ ተሓሳስባና ወይ ኣእምሮና ክምዕብል ክስልጥን ኣለዎ ኣተሓስባና ክዓቢ ኣለዎ እሱ ምስ ዓበየ ከዓ ውፅኢትና ከዓ ክዓቢ ክንሪኢና ስለዚ በዚ ጋጣሚ ኣብ ፓስ ሳክሰስ ክትምዝገቡ ይዕድመኩም እታ ዌብሳይት www.martaermias.com እያ ከድኩም ተመዝገቡ ኣብ ኣኽለኹ ግን ማርቲ ክሳብ ሕጂ ክንደይ ተምሃሮ ኣሰልጢን ክለኺ እዚ ትምህርቲ ኸ ንመን ይድኸውን ፍሉያት ሰባት ድዩ ዋላስ ንመን ይድኸውን Yeah, so ክሳብ ሕጂ ዳርጋ 1500 ተምሃሮ ኣሰልጢና ኣለና ንኹሉ ይዝኸውን ኣነ ፓስ ሳክሰስ ክኸፍቶ ከለኹ መን ከም ዝመጻና ኣይፈልጥን ነይረ ማለት እንታይ ዓይነት ሰባት ናይ ትምህርቲ ደረጃኦም ኣይፈልጦን ነይረ ግን እቲ እንታይ ግን ሓደ ነገር ዝፈልጥ ሓደ ሰብ ክመሃር ደለይ ክዓቢ ደለይ ክልወጥ ደለይ እንተይሉ እቲ ሰብቲ ነቲ ኮርስ ንኽወስዶ ብቑዑ ቀዳማይ ነገር ኣነ ከዓ ክምህሮ ከሰልጥኖ ዝደሊ ንዑ እዩ ማለት ሓደ ሰብሲ ይጠቕመካ እዩ እሞ ንዓ ተምሃር ክብሎ ኣይደልን እየ ጠቕላልና ትምህርቲ እንታይ ከም ዝኾነ ወይ ከዓ ስልጠና እንታይ ከም ዝኾነ ምስ ተዛረብኩ ግን ኣነስ ከምዚ የድልየኒ እዩ እንድሕር ኢሉ ሓደ ሰብ እቲ ኣነ ዝፈትዎ ተምሃራይ ንሱ እዩ ምክንያቱ ኦልሬዲ ማለት እንታይ መሲሉካ ላይክ ክበልዕ ደሊ እየ ዝበለ እዩ ማዕዲ ተቐሪብካ ዝበለ እንድሕር ደኣ ክበልዕ ደሊ እየ ዘይሉካ ዋላ ጥዕምቲ ዱለትን ደርሆን ቀሪብካሉ ሰብ ኣይበልዓኒ ሸውሃቱ ዝተኸፍተ ሰብ ኣብ ውሽጡ ዘለዎ ናይ ለውጢ ድሌት ኦልሬዲ ኣብ ውሽጡ ዘለዎ ሰብ ግን እሱ እዩ ናትካ ተምሃራይ ማለት እዩ ስለዚ ተምሃሮና ክምዝገቡ ክጅምሩ ከለዉ እቲ ናታቶም ዲሞግራፊ ወይ ከዓ ዓይነቶም ክንሪኦ ከለና ብዙሓት ደቂ ተባዕትዮ ኣለዉ ብዙሓት ደቂ ኣንስትዮ ኣለዋ ናይ ዕድመ ደረጃኦም ኣዝዩ ሰፊሕ እዩ ማለት ክሳብ 65 ዓመት ዘለዎም ሰባት ዝተማሃሩ ምሳና ኣለዉ እቲ ናይ ሞያ ናታቶም ሞያ እንተሪኢኻ መንእሰያት ካብ 23 ክሳብ 35 ብብዝሒ ከምኡ እዮም እቶም ተምሃሮና ናይ ትምህርቲ ደረጃኦም ሻርሻይ ክፍሊ ጥራይ ዝበፅሑ ብዙሓት ኣለዉ ዝተማሃሩ ማስተርስ ዲግሪ ዝወድኡ ከዓ ዝተማሃሩ ኣለውና ማለት እዩ ስለዚ እቲ ክስታይሲ ኩሉ እዩ በቃ ብሓፂሩ ናይ ዓይነት ስራሖም ፕሮፌሽናል ሞያ ዘለዎም ሰባት ኣለዉ ገና ዝጅምሩ ዘለዉ ተምሃሮ ኣለዉ 2 ዓመት ኣብ ስደት ዝገበሩ ኣለዉ 10 ዓመት ዝገበሩ ኣለዉ ናይ ሃይማኖት መራሕቲ ብዙሓት ኣቕሽሽቲ ኣለዉ ምሳና ዝተማሃሩ ስለዚ እቲ ዓይነት ክስታይ ኩሉ እዩ ኣብ መወዳእታ ድማ እቲ ኣብ ሂወቶም ዝደልይዎ ነገር ክገብሩ ንኩሉ ንናቱ ስትራክቸር ከም ዝረክብ እዩ ኩሉ ሰብሲ በዚ ኣኺድ ንኩሉ ሰብ ሓደ መገዲ ክኸይድ ኣይክእልን ከምኡ ይኮነን እቲ መደብ ጥራይ ኣብ ውሽጥኻ ዘሎ ነገር ዕላማታት እንታይ እዩ ነቲ ዕላማታትካ ንክትፈፅምካ ከመይ ጌርና ስሩዕ ዝኾነ መገዲ ከም ትሕስ ክንምህረካ ንኽእል እዩ ትሕቶ ማለት እዩ ስለዚ ንኩሉ ሰብ እዩ ዝኸውን ግን ንኩሉ ክብል ከለኹ ነቲ ናይ ብሓቂ ለውጢ ዝደሊ ነቲ ናይ ብሓቂ ክዓቢ ዝደሊ ሰብ እዩ ነቲ ከምኡ ዘይተረድኦ ወይ ፅቡቅ ዘሎ ዝመስሎ ወይ ድማ ትምህርቲ ንዑ ክጠቕሞ ወይ ከዓ ከምኡ ዓይነት ሸውሃት ዘይብሉ ከምኡ ዘይኣምን ሰብ ንዑ ኣይኮነን ከምኡ ዓይነት ሰብ ከዓ ብፍፁም ኣብቲ ክላሱን ክኣቱ ኣይደልዮን እየ ቢካዝ ሸውሃት እውን የብሉን ስለዚ ከመይ ጠቕሞ ፈልጥ እየ ሚእቲ ንድልው ሰብ ጥራይ ንዓወት ድልው ዝኾነ ሰብ እዩ ኣብቲ ስልጠና ክወስድን ክሳተፍን ዝኽእልን ፅቡቅ ዝኸውን ብዙሕ ግዜ ሃማን ከምዚ ብፍላይ ተምሃሮና ብዙሕ ግዜ ንካልኦት ሰባት ንኽኣትዉ ብጣዕሚ እዮም ጎስጓስ ዝገብሩ ስለዚ ጠቕሞም ሲሉ ብዙሓት እዮም ክነግሩ ዝፍትኑ ሓደ ግዜ ምርዳእ ኣብዮም ምሽቶም ነቶም ከእትዎም ዝደልዩ ዘለዉ ባዕሎም ከፍ ኢሎም ከእትዎ ገለገለ ይደልዩ ኣነ ብዙሕ ግዜ ከምኡ ትግበሩ እየ ዝብሎም ምክንያቱ እቲ ሰብ ባዕሉ ተዘይተበጊሱ ለውጢ ኣብ ውሽጡ ከም ዘይርዳእኒ እዩ ሓደ ሰብ ኣብ ዝቐረባ ግዜ ሓፍተይ ከፍ ኢላ እትያ ትንሽ ሽዑ ይተረዳእኒ ነይሩ ሕጂ ዶ ክምለስ ኢሉኒ ድሕሪ ዓመት ማለት እዩ ኣብቲ ሽዑ ግን ወላሕቲ ይተረድኦ ንሱ ባዕላ ክስታይ ጌራ ስለዚ ናይ ብሓቂ እቲ ዕድመ ኣነ ክህቦ ዝደሊ ኣብ ገዝኡ ኮፍ ኢሉ ባዕሉ ለውጢ ይደሊ ኣለኹ ከመይ ገይረ እንታይ ክገብር ኣለኒ ኢሉ ዝሓትት ዘሎ ድልው እዩ ፓስ ሳክሰስ that's what I say ዋጋ ምኽፋል
واقع خفل زدل ترايو تي شو هاد له مالك أنا نبعلي نحوي كفيل كا تمهاري اليوم كم زخم استمرت له كن كيركا خفيل كا تمهار بعلى خيالي خفل له مقال كوني رجن كم زي طعمه ونايتي تمرت فالي ونكون قدول أصلا زي ده له هذا سب واقع خفل له ترايو فالي ده هو بنت أزرق خبون بزح جزء فاليو أهيبونيو سلزي نخل سبي زخون كمهار كعب خفلت إيه نزبالة نزخونا سب كمهار تمرتي كفوتي أبت تحت قدي فلكم الله اتناي اللينك www.martahermes.com سلزي تم كتمهارو هوتكم كتلوت وتدليو كم زبالة تمارتا بحد مجد زوس لا يكونن إذا مسرتي بيزك لك حد كلهم أبسدتهم زلهم نزري ومبزحتهم أبتعد تأتوا لهم زخونا مويا قد ممهار قانقوا تمهاركم مجمرة قانقوا تمهارو ديلهم تمعدي كم مالتي زخام مغنياتو تمرت توصلهم قانقوا تفلت كم زلك إذا خلنا هيوت قانقوا مالتي نبتينا هيوت قالس قدمتكم زي مسرة أو زخونا نجارس للخونا كتمهارو أدو كسام حج خليه تمهارو أسلتين كلها مالت شحن حمش ميتين تمهارو حجون مسجوانا كايدينا لنا سوني كالصيو نايمود داتا كلاس نعملتي بزعمت زي كساحجي شحن حمش ميتين تمهارو أسلتين لنا واو بتعمل دس دبلي بتعمي بزحت تمهاريهم سلازم بارسون خعود صيو لو ما عندك أدامي كلت معلت لكم أبتكم أنت قالي فلكم على لغة لينك بو غيركم كتمزجوا تقول لكم بار برنامجنا نمودا قطع تخيد لا نمشي أرشح حتى حتى كي بزعبة حلمي فيجن دريم ناتكي انتايو نعملت أنا ناتكا حلمي انتايو اللي تسحتني ناتي حلمي هاجري هزبين كغيري بتحسسوا نابرؤهم تغيروا خريو بفلاي كجمروز دلي بتم أبسدت زلويو قطينا قناتي علامة بزحات سبات هاجرين أفريقيا كغير زغل بتحسسوا زغون لو تخمتي زدلي نخمجة مريض channel كفيتي اللغة ناي بزحات سبات هيوت كل وقت كري دس بلاني بفلاي أبسدت دلو حفش أو قد زبنانا كل وقت كري دس بلاني زي ناتي تناي تحرك كابتن علاماتاتي تزعبت علاماتي زي مغنياتو passion ناتي يسوس لزغونا نات كدري منتاي مارتين حلمخ انتايو زعبي حلمخ اوكي بأكل تخبأ لي قدامي ناي جزر سي مالتيو حلمي وكان نعيز دامني مالتيو السوقا كندتي زخلو ناتي عقب حيلي ويكا عقب انتاي زبهال potential مالتيو نعو كسع مودعتا كسعتي ناي مودعتا كبصحو زخل كبصحو مالت بحد روسي ناتي أملاخ كفتر الله زهابني نفس وكفنا زلنا مالك عين وين يكون نفس وكفنا كفتر كلنا سي طرحنا غيرو ايكونن فتيرونا عقمي ابوشتنا قميتلو ناتي ابوشتي اذا قمت ادما كي سرح كله سنه كوينه كنبر ايدلني تي بمنعي بزكالن سيك ساعه زكال كشرفو يزدلي نتوشتي زلو سلاي كل غزي ندعبخو خيد كل غزي ابنت كخون كل غزي صقمات شجرات قال خغاطمن هولو እንዳሰዓርኩ كخيد كقالس ناي هيوت قالسي تقالسيت ناي هيوت كخون اسو يتقداماي حلمي مالتيو عوت زغبرن دما كابزي ناي عاوت غعزو تداخيمه وي تسلاچي اندحرقا نصقام وي نيمان كيده اسو ودقتي زغبرن ناي عوق ساعه زصنعكو عوتي لي زحسب تحاده حلمناتي اسو تخلاي حلم دما نخالوت لك بزا حج زبلكو عينت كدقف you know inspire كغرو تسفا كرخو سبات ابوشتوم مالتيو تسفا حك كوسدك خلو تزخف انا غريب زخف اموت تسفا زي بالكختكون كل خير مهنتو تسفا زلو سب اب عيني زفلت عينوسي كلتي بقى برهاني زرعي او عينتو ازي تسفا زود اسب كنت خمي زبل مالتي بتعمي زحسن نخلو مهنتو سكلو بيوت كالوس كم يرو تسفا يطوسه حجي تسفا زطفو مخنيات دما بزح غزي اب حنقولو حساباتو you know زقطو ወይ ከዓ ዝበርትዑ ነገራት ይኮሙ ዝገብሩ ተስፋ ከም ዘለዎ ሰብ ክርኢ ግን ይግባእ ኣብነት ብምዃን መልእኽትታት ብምሃብ ስልጠናታት ብምሃብ ብምድጋፍ ብዝተፈላለየ ዓይነት መንገዲ ሰባት ናብቲ ዕላምኦም ንኽበጽሑ ምድጋፍ እዩ እቲ ናተይ ሕልሚ ማለት እዩ
كندي سبات تيلكاني كندي زكالن أزوم ብዙሓት ሰባት ኣብቲ ብህይወት ክሳዕ ዘለኹ ከምኡ ገይረ በትናተይ ፓሽን ብኡ እንዳሰራሕኩ ክኸይድ ብጣዕሚ ደስ ይብለኒ ማለት እዩ Thank you so much ማርቲ ብጣዕሚ የቀኒልና ግዜኺ ሰዊኺ ኣብዚ ብምምፃእኺ ምክንያቱ ትዝኸበረ ቫልዩ ዘለዎ ነገር ንዓኺ ግዜ ምዃኑ ይርዳእኒ ምክንያቱ ናይ ግዜ ንዓይ እውን ግዜ ስለ ዝርዳእኒ ማለት እዩ ስለዚ ግዜ ክሰዊኻ ኣብዚ ምምፃእኺ መስግነኪ ኩልኹም ተኸታተልቲ ናይዚ ቻነል እዚ ክሳዕ ኣብዚ ምሳና ብፅናሕኩም ከመስግነኩም ፈቱ go ahead subscribe ግበሩ share like ግበሩ ተናይ ደወል ምልክት ከጥቅጥዋ ሓደሽቲ ቪድዮታት ከውርድ ከለኹም እንቲ ኖቲፊኬሽን ክመፀኩም እዚ መጀመርታ እዩ ገና ብዙሕ ክንቅፅል ኢና ብዙሓት ካልኦት ከምዚ ዓይነት ኣብ ሕብረተሰብና ለውጢ ከምፅኡ ዝኽእሉ ናይ ሰባት ሂወት ክልውጡ ዝኽእሉ ብዝተኻለኒ መጠን ኣምፂ ኣብዚ ኢንተርቪው ክገብሮም ክፍትነ ኣነ ከዓ ብዙሕ ትምህርትታት ብቐፃሊ ኣብዚ ከውርደልኩም እየ ማለት እዩ ስለዚ ስለተኸታተልኩምና የመስግነኩም ደጊመ ማርቲ thank you so much ኣቤሎም ስለዝዓደም መጨረሻ ግን ምናልባት ክትብልዮ ዘደለኽ ነገር ተለውን ዕድል ክበክና ነዞም ኩሎም ኣብዚ ክትከታተሉ ፀናሕኩም የቀኒልና ዝብል ማለት እዩ ተስፋ ገብር ገለ ነገር ሒዝኩም ክትኮኑ ናይ ኣቤል ቻነል ድማ ሰብስክራይብ ግበሩ ብጣዕሚ ዘበራትዕ ብዙሕ ዝኾነ መልእኽትታት እዩ ንሱ ዘውፅእ ማለት እዩ ስለዚ thank you so much ኣቤሎም ስለዝዓደምካኒ ድማ ብጣዕሚ ዘመስግነካ ናይ ብሓቂ ኢንጆይ ገይረዮ ካልእ ግዜ እውን ከምዚ ዓይነት ዕድል ክህልወና ከዓ ተስፋ ገብር for sure ብርግፅ ክህልወና ኣብዚ ክርኢ ፀኒሐ ኮመንት ካልኣይ ክፋል ተዝህልዋ ከማን ማርቲ ደስ ምበለና ይብሉለው የሮም ትብላላ ብዙሓት ደስ ኢሎም ክሪኦ ካተሎ ፀኒሖም so thank you so much ብሩኽ ቅነ all right thank you so much thank you